Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la 5e année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de l'orthographe et la dictée dans la page 52 et 53 intitulée Accorder le verbe avec son sujet. Donc on passe à la page 52. Donc l'accord du verbe avec le sujet. Donc bien sûr, on parle de la phrase verbale. Aujourd'hui, on parle de la phrase verbale, donc c'est-à-dire que le verbe doit être présent. Donc ce que je sais, souligne le verbe et entoure le groupe sujet. Donc le verbe on a une jeune écolière marocaine lit. Donc le verbe هو lit. وبالنسبة le groupe nominal sujet ou le groupe sujet اللي déjà شفنا سابقا هذا الشيء كامل c'est un groupe sujet ولي هو le verbe. Donc on passe à j'observe et je découvre. J'observe et je découvre. L'association IFLAN accueille l'équipe française du mouvement Copains du Monde. Les enfants sont plongés dans le quotidien de leurs camarades grâce au rituel du thé. Après 7 heures de bus, il arrive dans le douar de Tiriguit. Là, on assiste à la distribution des fournitures scolaires. Fouzia et Séverine présentent des dessins. Les enfants français ont passé une semaine au Maroc. Ont-ils aimé leur séjour? Donc, c'est un texte déjà شفناه بطبيعة الحال في la lecture. Donc, maintenant, on passe à je manipule et je réfléchis. Lis le texte, souligne tous les verbes et entoure le sujet de chaque verbe. Donc, هنايا غادي نقلبوا على les verbes وغادي نسطروا تحت منهم. Donc, l'association IFLAN accueille. Donc, هذا le verbe. إذا غير كنلقاو لو فيرب كنعرفوا شكون هو لو سوجي. سي لاسوسياسيون إفلان. قالوا لنا اونتور سوليني اي اونتور. دونك سوليني لو فيرب سطر تحت لو فيرب و اونتور سيتادير دير إطار على لو سوجي لو جروب سوجي. Donc l'équipe française du mouvement Copains du Monde. Les enfants sont plongés. Donc هنا شكون هو لو فيرب؟ لو فيرب سي ان فيرب كي est conjugué au passé composé. شكون هو le groupe sujet, donc les enfants, dans le quotidien de leurs camarades grâce au rituel du thé. Après 7 heures de bus, il arrive. Donc, شكون هو le verbe arrive. وشكون هو le groupe sujet il. Donc, هنا في هذه الحالة c'est un pronom personnel. Au devoir de Tiriguit, là on assiste à la distribution. On assiste. هنايا عندنا le verbe assister وعندنا on هو le groupe sujet. La distribution des fournitures scolaires. Fouzia et Séverine présentent. Donc présente c'est le verbe. Fouzia et Séverine c'est un groupe sujet. Les petits Français ont passé. Donc, en passé, c'est le verbe. Les petits Français voient le groupe sujet. Ont-ils aimé leur séjour? Donc, c'est une question. Le groupe sujet, c'est il. Ou le verbe, c'est ont aimé. Donc, il y a une inversion du sujet. Le sujet, c'est تقدم شوية على le verbe. Donc, voilà, هذا هما les groupes sujets et les verbes. Donc, غادي نمشيو la deuxième question. Réécris la phrase en remplaçant ce qui est souligné par des représentants de l'association IFLAN. Donc, l'association IFLAN accueille l'équipe française. إذا هنايا غادي نبدلو. عندنا هذه l'association IFLAN.
غادي نعوضوها des représentants de l'association IFLAN. إذا نشوفوا ce qui se passe. Est-ce qu'il y a des changements? Est-ce qu'il y a des modifications غنديروهم ou bien غادي تبقى la phrase telle qu'elle. Donc عندنا des représentants de l'association IFLAN. Qu'est-ce qu'on va dire? Accueil. Donc هنا كتستقبل accueil. هنايا qu'est-ce qu'on va ajouter? On va ajouter ENT. علاش؟ لأن غادي يوقع لينا لاكور بين لو فيرب وهاد لي ريبريزونطون حيت هذا سي ان بلوريال حتى الفيرب خصو يمشي للبلوريال. دونك الفيرب ديما كيتاكوردا مع دونك هنايا التتمه ليكيب اكوي ليكيب فرونسيز. كو remarques-tu? Qu'est-ce qu'on remarque? On remarque que إذن on remarque شنو كنلاحظو؟ On remarque que le verbe شنو وقع ليه؟ s'accorde en quoi? En nombre. s'accorde en nombre يعني إذا لأن لاكور كيكون بايش؟ كيكون اون نومبر كما كيكون اون جونغ، ولكن هنا لو جونغ ما أثرش على لو فيرب. فوقاش كيأثر لو جونغ على الفيرب؟ فاش كنصرفو في الباسي كومبوزي افيك اتر. غادي نشوفو ربما ديكا راهم جايين، ولكن هنا لاكور إذا اون نومبر سولمون. دونك لو فيرب s'accorde en nombre avec quoi? لو جروب سوجي. غادي نسميوه جي اس. ديجا سميناه جي اس لو جروب سون جروب سوجي. Donc la troisième question, quel est le sujet du verbe présente? Que remarques-tu? Donc d'abord كيسولونا على le sujet ديال présente. Donc كيسولونا على le sujet ديال présente هو هذا. دونك إلا رجعنا لو تكست غادي نلقاو هذا هو لو فيرب بريزون. شكون هو لو سوجي؟ هو فوزية et Sévérine. Le sujet est Fouzia et Sévérine. Qu'est-ce qu'on remarque? On remarque que le verbe s'accorde. ها أنت. حيت هنا عندنا جوج ديال البنات، جوج ديال العيالات ولا جوج السيدات، سكيفي انه كاين لاكور. دونك هنا ما عندناش فين غنكتبو في ورقه مستقله. دونك غناخدو اون. دونك qu'est-ce qu'on remarque? Que le verbe s'accorde en genre كذلك. علاش en genre? Ah pardon, en nombre. Non, ce n'est pas en genre, en nombre. لأن عندنا جوج. كان عندنا غير واحد غادي نحيدو ال ENT ونخليو غير ال E. Donc en nombre s'accorde en nombre avec le groupe sujet. Son groupe sujet. الحقيقة le groupe sujet نتاعو. Donc غادي نمشيو لا quatrième question. Où se trouve le sujet du verbe de la dernière phrase du texte? إذا هنايا كما قلت لكم قبيله بأن كاين عندنا اون انفيرسيون دو سوجي. كاين عندنا هذه لأن فاش كنجيو نبوزيو لا كيستيون في الفرنسية من بين لي ميثود كون نيتيليز سي لانفيرسيون دو سوجي. إذا بما أن هنا شنو وقع؟ لو سوجي تقدم. دونك لو سوجي تقدم. دابا هنا قال لك où se trouve le sujet en avant. Là, qu'est-ce qu'on va dire?
Donc ما غاديش نقولوا en avant, غنقولوا après le verbe. Donc après le verbe. Donc donne une réponse à cette phrase. Ont-ils aimé leur sujet, séjour? Donc هنا خصنا نجاوبوا على هذا. Donc qu'est-ce qu'on va dire? Oui, ils ont aimé. Oui, ils ont aimé leur séjour. احنا ما عرفناش est-ce qu'ils ont aimé ولا لا، ولكن حنا نفترضوا بأنهم ils ont aimé. Où se trouve le sujet du verbe dans ta réponse? Donc le sujet شنو جا au début. Donc لاحظتوا هنا le sujet avant le verbe ou là au début de la phrase بينما هنايا après le verbe. Donc on va dire avant le verbe. Avant le verbe. Dans ma réponse. Donc, mets le sujet de la phrase suivante au pluriel. L'accompagnatrice encourage les enfants. Donc, il a رجعنا au pluriel. C'est le verbe au pluriel. Qu'est-ce qu'on va dire? Les accompagnatrices. Les accompagnatrices. Les accompagnatrices. نزيدو هنا اس. شنو غنقولو؟ encourage. encourage وغادي نزيدو ENT. علاش؟ لأن on va accorder le verbe avec son sujet ou son groupe sujet. Encourage les enfants. D'accord? Donc هذا بالنسبة لهاد الجو مانيبيل et je réfléchis. هنا بالنسبة le sujet إلا بغينا هنا نتكلموا بطريقة أخرى. le sujet هنا شنو قلنا؟ on remarque que le verbe s'accorde en nombre avec le groupe sujet. كيمكن نقولوا جملة أخرى. نقولوا مثلا puisque le verbe est au pluriel, le nom le groupe sujet au pluriel حتى le verbe au pluriel. هذه جملة مختلفة نقدروا نقولوها، ولكن أنا كنعبر بهذه الطريقة ديال l'accord. Donc je construis la règle. Complète pour construire la règle avec les éléments suivants. Pluriel, fait, doivent, sujet, singulier. Le verbe s'accorde avec quoi? Avec son sujet. Donc avec son sujet. Donc sujet au singulier, alors le verbe au singulier. Il a qu'un le sujet au singulier, c'est le verbe غادي يكون au singulier. L'enfant fait attention, elle fait attention. Donc fait هي. علاش لحقاش هنا عندنا singulier بقات singulier. غادي نشوفوا هنا. Sujet au pluriel. Alors le verbe au pluriel. Donc le verbe تابع. اللي دارها السوجي كيديرها هو. Les enfants doivent écouter, elles doivent écouter. Donc, il y a plusieurs sujets au singulier, verbe au pluriel. Plusieurs sujets au singulier, verbe au pluriel. شنو المعنى ديال هادشي؟ يعني أنه شي مرات كيكون عندنا بحال كيما شفنا فوزية et سيفيرين. فوزية singulier. و سيفيرين singulier. ولكن فاش جمعناهم عطاونا plusieurs sujets singulier. ولكن الفيرب خصو يتبع حيت موراه بزاف ديال لي سوجي singulier. هادشي اللي دابا هنا لوتور اي ليليستراتريس. اذا جوج ما خصناش نشوفو غير وحده. الا شفنا غير وحده بان الاخرى هنا ما غاديش نديرو او ان تي. علاش؟ لان غنعتقدوا ولكن هنا كاينه اي. هاد اي كتعطينا يعني بزاف ديال العناصر، يعني بزاف د العناصر، بزاف ديال الناس كاينين في السوجي. دونك اون باس ا جو.
la page 35. Souligne en rouge les verbes conjugués et en vert leur sujet. Donc غادي نستعملوا الأخضر والأحمر. Donc الأخضر والأحمر. إذا عندنا غنقلبوا على le verbe conjugué. Donc notre école accueille. Donc accueille. هذا c'est le verbe. إذا شكون هو le sujet غنسطروا عليه بالأحمر notre école. هذا singulier حتى هذا خصو يكون singulier. نشوفوا la deuxième phrase. كنقلبوا على le verbe veulent. إذا شنو هنايا لو سوجي فيه جوج الناس فيه سلمى ومنير. هادشي اللي قلنا قبيله هذا سوجي سانغولي وهذا ولكن مني جمعناهم عطاونا البلوريال. إذا لو فيرب خصو يتبع بليزيور سوجي. هادو دابا كيتسماو بليزيور سوجي سانغولي. عطاونا ان سوجي بلوريال هما اللي أثروا على لو فيرب حتى هو خصو يرجع للبلوريال. جي لو دروا دافوار. دونك جي هذا هو لو فيرب. شكون هو لو سوجي نتاعو هو جو. Donc c'est un pronom personnel. Amma avoir c'est un verbe qui n'est pas conjugué. حنا قالوا لنا les verbes conjugués. Les oisilants ou les oisilants ont besoin de protection. Donc ont هو le verbe. وعندنا les oisilants هو إذن هو le sujet. Donc هذا au pluriel وهذا كذلك حتى هو au pluriel لأن هذه c'est la troisième personne du pluriel ديال le verbe avoir. Donc on passe à deuxième mot. Mets les sujets de ces phrases au pluriel. إذن tout d'abord غادي نحددوا les verbes ونحددوا les sujets وعاد نبداو نشتغل. Donc غادي نحددوا le verbe montre, soigne, pense, fait, c'est. إذن هادو هما les verbes. دابا غادي نمشيو نحددوا les sujets. عندنا هنا elle c'est un pronom personnel. هنا le médecin. هنا tu. هنا كاينه inversion. le verbe تقدم على le sujet نتاعو. هنا je. هنا l'élève. دابا tout d'abord غادي نغيروا les sujets نرجعوهم au pluriel. ومني غنرجعوهم au pluriel غنتبعوا ليهم les verbes لأن les verbes ils s'accordent. دونك شنو غنقولوا بالنسبة لelle غنقولوا elle ونزيدوا لها اس. هذا هو لو سوجي نتاعو. هنايا لو ميدسان غنقولوا لي ميدسان. هذا هو البلوريال نتاعو. تي شنو غنقولوا ولكن غنقدموا لو سوجي غنخليو بلاصه لو فيرب هنا فو. البلوريال نتاع تي حيت هذه سي لا دوزيام بيرسون دي سينغولير. إذن في البلوريال غنمشيو لا دوزيام بيرسون دي بلوريال. ما نمشيوش لا بروميير ولا لا تروازيام. خصنا نكونوا منطقيين. تماثل. جو شنو هو البلوريال نتاع جو نو. انا بوحدي غنقول جو وبزاف بينا نقولوا نو. ليليف شنو هو البلوريال نتاعو لي زيليف. دونك ها حنا دابا رجعنا لي سوجي رجعناهم بلوريال. دونك غادي نمشيو بالمماثله. دابا غادي نرجعوا لي فيرب او بلوريال. هاد نو غادي تبقى. علاش؟ لانها هذا كتسمى لا برونوميناليزاسيون. داكوغ. دونك هنايا مونطر حيت هذا ولا بلوريال اذا حتى لو فيرب خصو يولي بلوريال. شنو غادي نزيدو؟ هادي سي لا تروازيام بيرسون دي سينغولير. اذا لو فيرب هنا غيتصرف لا تروازيام بيرسون دي بلوريال. اذا غادي نقولو مونطر لا كارت etc. إذن هذا هو le verbe qui est il s'accorde avec le nom نتاعو le sujet نتاعو. soigner un médecin soigner بزاف ديال لي ميدسان soigner ENT les enfants avec etc. حنا دابا كنركزوا على شكون اللي غادي يوقع عليه لي موديفيكاسيون. الشيء الاخر هادشي الباقي ne s'accorde pas. penses-tu إلا كان واحد غنقولوا له penses-tu بزاف غنقولوا لهم pensez-vous avec EZ حيت c'est la deuxième personne du pluriel. je fais attention بزاف بينا غنقولوا ne faisons. إذا هنا خصنا نكونوا كنعرفوا نصرفوا les verbes au présent de l'indicatif. attention
etc. L'élève sait accorder le verbe avec son sujet. Les élèves savent accorder, etc. دونك شكون هو لو فيرب اللي اكوردينا؟ هو صاب. دونك هذا هو التأثير. اذا هنايا كنقولوا في اللغة العربية ان هذا لو سوجي كيدير واحد العمل، يعمل عمله، كما دابا الفعل في اللغة العربية كان تعمل عمله. شنو هو العمل نتاع كان؟ ترفع الأول ويسمى اسمها وتنصب الثاني ويسمى خبرها. كذلك هنا لو سوجي يعمل عمله. إذا كان هو بلوريال كيفرض على الفعل لو فيرب أنه يكون بلوريال. إذا كان هو سينغولي كيفرض عليه يكون سينغولي. دونك غادي نمشيو لا تروازيام كيسيون. مي لو سوجي de ces phrases au singulier. إذا غنديرو لا ميم شوز. غادي نحددو لو فيرب تو دابور. هذا سي ان فيرب، هذا فيرب، هذا سي لو فيرب، وهنا لو فيرب. وغادي نمشيو نحددو لو سوجي. دابا غادي نحاولو ناكسيليريو شويه ملي فهمنا لا ميثود. دونك هنا غادي لي زيكولي شنو هو؟ غادي نسبقو دابا من سميتو من لو سوجي. ليكولي. دونك ليكولي لو سينغولي نتاع لي هو لو، ولو سينغولي نتاع ايكولي هي ايكولي بلا اس. بالنسبه لي بروفيسور لو سينغولي نتاع لي هي لو، هذا ديتيرمينون. ولو سينغولي نتاع لو نو بروفيسور سون اس. لو سينغولي نتاع لي هو لو. وهنايا غادي تلقى ليا ساكنا، غادي نديرو ال ابوستروف. اذا التقى ساكنا في حديث ما سبق. اذا الوازو وغادي نحذفو اس اكس، حيت هنايا اكس سي اون مارك دو بلوريال. سي شنو هو لو سينغولي نتاع سي؟ سي ان ديمونستراتيف ديتيرمينون كيتسمى ديمونستراتيف. دونك سي طونفون هي سو، ولكن بما ان غادي تلقاو ساكنه نستعملو سي طونفون سون اس. وهنا دونك هادو هما لي سوجي او سينغولي. دونك لي سوجي رجعناهم كلهم او سينغولي. دابا غادي نرجعو للفعل. غادي نخليو دونك هنايا ال ابوستروف. غادي نخليو لي فيرب غادي يتبعوا لو سوجي نتاعهم. دونك شنو كنقولوا؟ لي زيكوليي دوافو. ان ايكولي شنو غادي نقولوا؟ دوا لا تروازيام بيرسون دو سينغولي. فول هنا غادي نقولوا فو افيك تي، حيت سي لا تروازيام بيرسون دو سينغولي. لي زوازو بيكور. دونك هنا بيكوري هذا سي لو فيرب بيكوري. c'est un verbe du premier groupe. هنايا on c'est le verbe avoir. شنو غنقولوا لي cet enfant a، حيت a هي لا troisième personne du singulier والباقي ça change pas. Donc هادو هما اللي تبدلوا. ce sont les verbes qui s'accordent avec leur groupe sujet. Donc on passe à je m'évalue. Barre la forme verbale incorrecte. إذا هنايا غادي نديرو نقارنو بين لو سوجي اللي عندنا وبين لو فيرب. دونك هنايا بليزيور في. إذا بليزيور في اسكو سي ان سينغولي ولا سي ان بلوريال؟ بلوريال. إذا غادي ناخدو لو فيرب او بلوريال. قالوا لنا غنباريو، هذا اللي غنباريو، هذا خطأ، هذا اللي خصنا ناخدو. علاش؟ لأن عندنا هنا بلوريال. غوغاردي كيلكو طابل. هنا لو سوجي هو كيلكو طابل. إذا كيلكو طابل سي ان بلوريال. إذا غناخدو سون ما ناخدوش أي، بالتالي اون فا باغي هذا. لي جون دو سو كارتيي اون كريي ا كري. هنا كاين دابا التلميذ اللي حساب ليه لو سوجي كيجي مباشرة قبل وغادي ياخد كارتي وغادي ياخد هادي. لا، الحديث خصك تفهم لو سونس د لا فراز. لي جون دو كارتيي أبناء شباب الحي. في الهضرة على الشباب ولا على الحي؟ الكلام هنايا على الشباب ماشي على الحي. هما اللي كرياو، هما اللي خلقوا دي زاسوسياسيون ديال لا سوليداريتي، ديال التضامن، خلقوا جمعيات، نشئوا جمعيات ديال التضامن. وبالتالي فهذه سي فو، ما خصناش ناخذوا هذا بعين الاعتبار بانه سانغولي، وانما سي ان سوجي بلوريال. Donc on passe à la deuxième question. Conjugue le verbe entre parenthèses au présent de l'indicatif.
إذن هنايا لا كونجوغيزون كذلك سي ان اكور، خصنا نحضيو لاكور. لو بلا سي كوا؟ سي لا ميم شوز كو il، سي لا تروازيام بيرسون دي سينغولي. فاللي كيخليني نصرف لو فيرب هو هذا. دونك غادي ناخدوه بنفس اللون اللي خديناه قبل، هذا هو اللي كيخليني نعرف كي غادي نصرف. هذا كيتسمى لو سوجي. هنايا عاوتاني نو، هادو هنايا مامي راكونتي اون استوار كي نو، اذا هنا نو. اذا هادو هما اللي كيخليوني نعرف شكون هو شنو هي لا بيرسون اللي غادي نصرف فيها لو فيرب. واخا نكون كنعرف نصرف في البريزون انديكاتيف، ولكن لا بد خصني. اذا هنا هذا سي ان فيرب دي بروميي غروب. كيسكون فا دير؟ ميجوت افيك او. لا تيرمينيزون هنايا هي او. نو donnons, c'est un verbe du premier groupe, donc ONS. Donc on accorde le verbe à le pronom personnel. On c'est la même chose que il. Regarde. Nous écoutons. Mamie racontait une histoire qui nous. Attention, nous écoutons mamie. Nous écoutons mamie raconter une histoire qui nous. Donc هنا le sujet ماشي هو nous. هنا دابا هنا le sens de la phrase. هنا كيبان le sens de la phrase. Le sens de la phrase كيقول بأن مامي هي le sujet. ولا raconter une histoire. Non. Donc nous écoutons mamie raconter une histoire qui nous. إذا l'histoire. Donc l'histoire هنايا هي لو سوجي. يعني هنا l'histoire هي اللي غادي تيميرفيينا، وبالتالي لو سوجي هنايا اللي غنأكورديو ماشي ما كيعود لا على هذا ولا على هذا. دونك émerveille. Donc c'est la troisième personne du singulier. L'histoire هي اللي غادي تيميرفيينا. دونك هنايا نورمالمون يعني القصة ليستواغ اللي غدهشنا، ماشي الجدة ولا القصة. شكون اللي غادي يدهشنا؟ القصة، غالبا القصة، ولكن حتى هادي يمكن يعود عليها، ولكن حنا هنا كيبان لي سي ليستواغ. دونك غنمشيو للتروازيامون. réécrissons sur ton cahier les phrases en remplaçant les sujets en gras par ceux entre parenthèses. إذا عندنا هنا il وغادي نعوضوها بعالي et أنير. إذا هنا عندنا جوج ديال لي سوجي سينغوليي وغادي يعطيونا ان سوجي او توتال بلوريال. دونك غادي نمشيو ناخدو ورقة مستقلة وغادي نبداو نجاوب. دونك شنو غادي ندير؟ عندنا il، هذاك اللي اونغغا هو il، غادي نعوضوه باش بعالي et أنير. écoute. دونك هنا غيوقع لاكور écoute ENT etc. دونك لاكور وقع لو فيرب شنو وقع ليه؟ لو فيرب ولا في لا تروازيام بيرسون دي بلوريال. علاش؟ لأنه ولاو عندنا جوج عناصر مبقاش واحد. نو غنعوضوها بإيزا. دونك كانت عندنا نو غنعوضوها بإيزا. إذا إيزا شنو غنقولو؟ ام، لأن ولات وحدة، ولات سانغوليي. كانوا عندنا بزاف نو، ولكن دابا إذا غادي نأكورديو إيزا بوحدها، وبالتالي هذا هو لو شونجمون اللي غتعطيه. هنايا ال غنعوضوها بنادا اي سون نامي ملوان. إذا نادا اي سون نامي ملوان. شنو غنقولو؟ هنايا كانت عندنا اغيفي، إذا غنوليو نقولو اون. سي لا تروازيام بيرسون دي بلوريال غيفي. واش غنديرو لاكور ديال الباسي كومبوزي؟ لا. علاش؟ لان لو فيرب اتر نو ساكورد با. لاكور غيكون غير في لوكسيليير، وبالتالي غنقولو اون ريبي. جو
دونك عندنا دي جو غادي نعوضوها بمامادو اي توا. دونك مامادو اي توا. اذا نرجع ولا عندنا بلوريال فو. دونك هنا شنو غادي نقولو؟ هنا كاين عندنا خطاب، وبالتالي شنو غنقولو؟ مامادو اي توا غادي نقولو فولي افيك او زد réussir ce parcours. دونك هنا هذا هو لاكور اللي غيوقع على هاد لو فيرب. دونك بقات لينا او. اسكو تو غادي نعوضوها باش اسكو موسى اي اديل. اسكو موسى اي اديل. دونك هنايا سي ان جروب ديال لو سوجي. هنايا في شنو غادي نقولو؟ فون. سي لا تروازيام بيرسون du pluriel. Donc font font. Donc est-ce que tu fais tes. إذن هنايا est-ce que موسى font leur devoir. هنا كاين واحد دونك ولا نقولوا لي devoir بلا leur. لا بغينا نقولوا leur devoir نقولوها تي، حيت تي غادي نقولوا leur avec s. C'est un possessif. Hein? C'est un pronom possessif. Voilà, c'est la fin de la séance concernant l'accord du verbe avec le sujet. هو في صراحة موضوع مازال فيه ما يتدار. بالنسبة دابا حنايا في هاد لاكور تكلمنا غير على لو نومبر. كاين لاكور بالنسبة لو جونغ كاع ما تكلموا عليه بيان سور، لأن الموضوع غادي يكون أطول من هادشي. Voilà, je vous remercie, c'est la fin de cette séance.